مان مردن جي خلاف مردن کي ئي استعمال. مضبوط مرد جو سهارو هيس. هن کي پنهنجي پيرن ۾ نٿا جهڪايون نه. پر مير سان منهنجو نڪاح ٿي ويو آهي. سڄي زندگي مان بيواهه واري گذاريندس. تنهنجي ٻي شادي ٿيندي. چالان دوکو ان جي فطرت ۾ آهي. دوستو تڪرار ڊرامي جي نيڪسٽ ايپيسوڊ جيڪا سوپ سيريل ڊرامي جي قسط اچڻ واري آهي انهي ۾ تان ڏسندو ته هاڻي هڪ بهترين ڪم ٿيڻ وارو آهي اهو ڪم خاص ڪري جيڪو آهي دوستو هاڻي سڀني جيڪو آهي واٺن جي شامت اچڻ واري آهي خاص ڪري جن جن مومل کي ڏکايو ۽ هاڻي مومل انهن کان بدلا وٺندي ۽ انهي جو مهرو بڻبو ڪير موسيٰ ۽ موسيٰ سان شادي ڪري انهي کي ڪيئن به راضي ڪري ۽ انهي کي جيڪو آهستي آهستي پوء استعمال ڪندي انهن جي خلاف ليڪن موسيٰ به راضي ٿي ويندو موسيٰ کي ڪا خبر نه پوندي ته هي مون سان ڪهڙي وجه شادي ڪري رهي آهي انهي کي چوندي مون کي جو توسان پيار آهي هيڏانهن هوڏانهن ڪري ۽ جيڪو آهي موسيٰ جي جڏهن جي شادي ٿيندي ان کان پوء آهستي آهستي موسيٰ جا هي ڪن ڀريندي مومل ۽ پنهنجا دشمنن کان پلاند وٺڻ جي لاء هي قدم کڻي رهي آهي ۽ اچڻ واري قسط ۾ تان ڏسندو ته مير ڏک پنهنجا ظاهر ڪندو اڪبر جي سامهون سجاول خان جي اوطاق تي ويهي ۽ اها ئي ڳالهه ڪندو ته هاڻي جيڪو آهي سجاول نواب خان کي جي جهڪائڻو آهي ته ان سان ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو هي شيطان اسان کي سک سان جيئڻ ڪانه ڏيندو ۽ اها ئي ڳالهه ڪندو رهندو مير ته نواب خان کي پنهنجي قدمن ۾ جهڪائڻو آهي ۽ ٻي ڳالهه ته هوڏانهن وري جيڪا ٻي طرف راڻي ڪروڌ ڪندي پنهنجي پيء سان تون ٺاهه ڇو نٿو ڪرين جي ٺاهه نه ڪندين ته پوء تنهنجي مرضي ڀلي پوء مير کي ماري ڇڏ پوء مان سڄي زندگي بيواري گذاريندس ٻي شادي نه ڪندس تون متان سوچين ته مان ٻي شادي ڪندس اتي وري بخت جواب ڏيندو، بهاول جواب نه ڏيندو ۽ بخت چوندو تنهنجي سئوٽ ٻي شادي ڪنداسين يعني هو پنهنجو چئي ٿو ته مان انهي سان شادي ڪندس مير کي ماري ۽ راڻي جي طلاق ته آٽوميٽڪلي ٿي ويندي ۽ راڻي اتي جھٻان ڏيندي بخت کي ۽ بخت کي سمجهائيندي ته تون اهو ڪن خواب ڪڍي ڇڏ ۽ اهو سوچ به نه ته ائين ٿيندو منهنجو ور مير ئي آهي انهي سان شادي منهنجي ٿي چڪي آهي ۽ اهو هڪ ٻئي کي جهٻانيندا ۽ بهاول سوچڻ تي مجبور ٿي ويندو ته هاڻي ڇا ڪجي نه راڻي ڪيئن مير کي پري ڪجي ڪهڙو ڪم ڪجي پوء انهي سوچ ۾ پئجي ويندا ۽ راڻي به هڪ ئي جواب ڏئي ڇڏيندي مير سان فيصلو ڪر ٺاهه ڪر مير کي مارڻو ناهي مير سان ٺاهه ڪرڻو آهي ۽ اتي بخت ته تان خبر آ ٺاهه نه ڪرڻ ڏيندو، ٺاهه مون اٿاري ايندو انهن کي فيصلو ڪرڻ ئي نه ڏيندو ڪو نه ڪو هو شيطاني ڪرڻ وارو آهي ۽ ٻي طرف تان ڏسندو دريا خان ۽ موسيٰ جيل مان ڇٽي ايندا اهي ڪروڌ ڪندا رهندا هڪ ٻئي سان دريا خان سمجهائيندو موسيٰ کي بابا تون ڇڏي ڏي ضد کي ليڪن موسيٰ نه ڇڏيندو ضد کي هو موسيٰ چوندو مان نواب خان سان وڙهندس پنهنجو پلاند ڪندس ۽ اتي دريا خان چوندو نه بابا هاڻي جيڪو ٿي ويو سو ٿي ويو هاڻي ڇٽي آيا آهيون وري ڦڏي ۾ نه پونداسين تون اها اجائي ضد پنهنجي ڇڏي ڏي ۽ انهي ضد تي ئي موسيٰ اٽڪيل آهي. موسيٰ کي باهيون آهن دل ۾ ان جي ڪري هو ذليل ٿيو آهي ۽ اتي دريا خان وڏي ۾ وڏي ڪوشش ڪندو رهندو ته موسيٰ مڙي وڃي ۽ موسيٰ ڪونه مڙندو دوستو موسيٰ پنهنجا پلاند ڪندو نواب خان کي ٽڪر ڏيندو ۽ اها ئي مومل استعمال ڪري موسيٰ کي پنهنجا حق حساب سڀني کان وٺندي ۽ نينا ته وئي پيالو ڪري انهي کي نواب خان هڪ پاسي ڪري ڇڏيو. هاڻي مومل کي اها ئي باهه آ ته سڄيون ڪسران ڪڍان ليڪن مضبوط ماڻهو مون کي ملي مضبوط هڪڙو ئي ماڻهو آ دنيا ۾ يعني انهي ڊرامي ۾ اهو آهي موسيٰ جي ويڊيو سٺي لڳي آ ته چينل کي ضرور سبسڪرائب ڪندا.